ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ بارلىق جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم، ئاللا ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتىنى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتىنى، قىيامەتكىچە بولغان ۋە ئاخىرەتتىكى ھاياتىڭلارنىمۇ ئاللا ئىگەم بەختلىك، ئىككى دۇنيادا بەخت-سائادەتكە تولغان ھالەتتە، ئاللا سىلەردىن رازى بولغان ۋە سىلەرمۇ ئاللاھتىن رازى بولغان بىر ھاياتنى ياشاش ئۈچۈن، ئاللاھتىن سىلەرگە قۇرئان بىلەن ياشىغان بىر ھايات، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى مۇشۇ قۇرئاندىن ئايرىلالمايدۇ. شۇنداق بىر ھاياتنى تىلەيمەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇ قۇرئاننى چۈشىنىپ ئەمەل قىلىشقا ھەممىمىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېسىپ قىلسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، بەلكىم يېڭىدىن كۆرگەن قېرىنداشلار بولسا، ئىسمىم ئابدۇلئەزىز، سويئادىم، سويئىتىم بەشتوغراق، قەدىرلىك قېرىنداشلار. بىز 2016-يىلى 10-ئاينىڭ 15-كۈنىدىن تارتىپ، 2017-يىلى 2-ئاينىڭ 15-كۈنىگىچە بولغان ئارىلىقتا قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بىر كىتابتىن ئۆگىنىپ، يەنى زادى قۇرئان 114 سۈرىدىن تەركىب تاپىدۇ. شۇ سۈرىلەرنىڭكى كىملىكى قانداق، يەنى دېگەن مەقسەتتە شۇ تەرجىمە قىلىنغان كىتابنى بىرلىكتە ئوقۇپ ئۆتۈپ، ئۇنى تۈگەتتۇق. شىمدى، ھازىر ئەمدى بۇ قولامدىكى بۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ كىتاب. بۇ كىتابنى سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ كېلىۋاتقان. بۈگۈن يەكشەنبە بولغاچقا، بىراز باشقا پائالىيەتلىرىمىز بىلەن مەشغۇل بولۇپ قالدۇق. شۇڭلاشقا كەچ، بۇ قەدەر كەچ بىر ۋاقىتقا قېلىپ قالدۇق. شۇنداق بولسىمۇ، ئۆتكەن سائەت بىز ئاشىق توغرۇلۇق زادى 3A فورمۇلاسىنىڭ ئىچىدە بىرىنچىسى ئاشىق، ئىككىنچىسى نېمىتى؟ ئاتاش، ئۈچىنچىسى نېمىتى؟ ئائىدىيەت دېگەن ئۈچ نەرسىنىڭ ئىچىدىكى بىرىنچىسى، يەنى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆتۈش ئۈچۈن زادى نېمە بولۇشى كېرەك؟ نېمىدىن، نېمە كەم بولسا بولمايدۇ؟ بولمىسا بولمايدىغان نەرسە قايسى دېگەن چاغدا، ئاشىقنىڭكى ئېنىقلىمىلىرى، ئۇنىڭدىن كېيىن داۋا ئىشقى، بارلىق ئىشقى مۇھەببەتكە باش بولغان ۋاقىتتا دېگەن مەزمۇننى ئوقۇپ، بىراز كۆزلىرىمىزگە ياش كەلگەن بولدى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىر داۋانىنىڭ ئارقىسىدا تۇرۇش ۋە ياكى بىر غايە، بىر كۈرەش ئۈچۈن ئۆزىنى ئاتاش، بۇ ئاسان بىر ئىش ئەمەس. شۇڭلاشقا، داۋا ئاشىق بولغۇچىنى كۆرمەكچى بولغانلار، داۋاسىغا ئاشىق بولغۇچىنى كۆرمەكچى بولغانلار رەسۇلۇللاھقا قارىسۇن دېگەن تېمىنى سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ ئۆتىمىز، ئىنشائاللا. ئۇندىن كېيىن ئىچىگە ئاشىق كىرگەندە ئىبادەت كۆز نۇرىغا ئايلىنىدۇ دېگەن ماۋزۇ. ئۇندىن كېيىن ئاشىق پىداكارلىق تەلەپ قىلىدۇ دېگەن ماۋزۇ بىلەن، قولۇمدا بار ئاشىق دېگەن ماۋزۇ بىلەن بۈگۈن ئاشىقنى تۈگىتىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. داۋاسىغا ئاشىق بولغۇچىنى كۆرمەكچى بولغانلار رەسۇلۇللاھقا قارىسۇن. بۇ كىتابنىڭ 73-بەتتىن ئوقۇپ بېرىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر بۇنى چۈشۈرمەكچى بولساڭلار، تور بېتىمىزنى يېزىپ قوياي. فېيسبۇكتىن سىلەر تۆۋەندىكى ئادرېستىن تور كىتاب دەپ ئىزدىسەڭلار، قەدىرلىك قېرىنداشلار، ئالدىڭلارغا چىقىدۇ. مۇشرىكلار، بۇ قۇرئان نېمىشقا ئىككى شەھەرنىڭ كاتتىلىرىدىن بىرىگە نازىل قىلىنمىدى؟ دېيىشكەن ئىدى. 43-ئايەت، 43-سۈرە، 31-ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. ئىككى شەھەر دەپ مەككە ۋە تائىفنى، بۇ شەھەرلەرنىڭ كاتتىلىرى دەپ مەككىلىك ئوقۇمۇشلۇق كىشى ۋەلىد بىن مۇغىرە ۋە تائىفلىق شائىر ئۇمەييە بىن ئەبى سالتنى نەزەردە تۇتۇشقانىدى. بۇ ئىككى كىشىنىڭ داڭقى، مال-مۈلكى، بىلىمى ۋە تەجرىبىسى بار ئىدى. ئۇلار ئىمانغىمۇ يىراق ئەمەس ئىدى. بىر قېتىم ۋەلىد قۇرئاننىڭ مىسلىسىز جەلپكارلىقىغا مەپتۇن بولغان بولۇپ، بۇ ئۇنى ئىمان ئېيتىش باسقۇچىغىمۇ ئېلىپ بارغانىدى. لېكىن بىر دوستىنىڭ «سېنىڭ ۋابالىڭنىڭ ھەممىسى ماڭا بولسۇن» دېيىشى بىلەن ئىمان ئېيتىشتىن يېنىۋالغان ۋە يۈزلەنگەن ئىمانىدىن يۈز ئۆرۈگەن ئىدى. ۋەلىد بىن مۇغىرە توغرىلىق سۆزلىنىۋاتىدۇ. تەپسىردە نەقىل قىلىنىشىچە، ھېچكىم باشقا بىرىنىڭ گۇناھىنى ئۈستىگە ئالالمايدۇ. 53-سۈرە، 38-ئايىتى بۇ ۋەقە سەۋەبلىك نازىل بولغان، قەدىرلىك قېرىنداشلار. بۇ داڭلىق شائىر ئۇمەييە ئۈچۈنمۇ شۇنداق ئىدى. ئۇ ئىمان ئېيتىش ئۈچۈن شامدىن قايتىپ كېلىۋاتقاندا، يولدا تاغىسىنىڭ ئوغلىنىڭ بەدرىدە ئاللاھ رەسۇلىغا قارشى ئېلىپ بېرىلغان ئۇرۇشتا ئۆلتۈرۈلگەنلىك خەۋىرىنى ئالىدۇ. شۇنىڭ بىلەن ئىمان ئېيتىش قارارىدىن يېنىپ، بەدرىدە ئۆلگەن مۇشرىكلار ئۈچۈن ھازا تۇتۇشقا باشلىغانىدى. بۇ ئىككى ۋەقەدىن بۇ كىشىلەرنىڭ مەيلى ئىماندا بولسۇن ياكى كۇپۇردا بولسۇن، ھېچبىرىدە سادىق ئەمەسلىكى مەلۇم بولىدۇ. يەنى ئۇلار ھەققە ۋە ھەقىقەتكە ئاشىق ئەمەس ئىدى. شۇڭا بىردەم ئىمان ئېيتىش نىيىتىگە كەلگەن، بىر ۋەقە يۈز بەرگەندىن كېيىنلا قارارىدىن يالتىيىۋالغان. ھالبۇكى، ھەققە مەپتۇن بولغان كىشى ئۆلسىمۇ ئىمانىدىن يانمايدۇ. بۇ قۇرئان نېمىشقا ئىككى شەھەرنىڭ كاتتىلىرىدىن بىرىگە نازىل قىلىنمىدى دېيىشكەنلەر، بەلكىم بۇ داۋاغا بولغان ئىشتىياقنى نەزەردىن ساقىت قىلغانىدى. بىز بۇ ئاشىقنى ئاللاھ رەسۇلىدا كۆرىمىز. مەككە مۇشرىكلىرى ئۇنىڭغا ئۆزلىرىگە ھۆكۈمران بولۇش، يېتىپ ئاشقۇدەك مال-دۇنيا بېرىش، خالىغان ئايالنى ئەمرىگە ئېلىش قاتارلىق تەكلىپلەرنى سۇنغان ئىدى. ئۇ بۇ تەكلىپلەرنىڭ ھەممىسىنى رەت قىلىپ، پەقەت ھەقىقىي داۋا ئىشتىياقىغا ئىگە كىشىلا قىلالايدىغان ئوڭ قولۇمغا شۇ تارىخىي سۆزنى قىلغانىدى. ئى تاغ، ئاللاھ بىلەن قەسەمكى، ئوڭ قولۇمغا كۈننى، ئى تاغا ئەسلى، ئى تاغا، ئاللاھ بىلەن قەسەمكى، ئوڭ قولۇمغا كۈننى، سول قولۇمغا ئاينى بېرىپ، بۇ داۋادىن ۋاز كەچ دېسە، ئاللاھتىن بىر ئەمىر كەلمىگۈچە بۇ داۋادىن يانمايمەن. ئۇ بۇ پوزىتسىيىسى بىلەن ئۇلارنىڭ بۇ جەلپكارانە تەكلىپىنى رەت قىلىپلا قالماستىن، ئۆزىنىڭ ھاياتىنىمۇ خەتەرگە ئاتقان ئىدى، قەدىرلىك قېرىنداشلار. تەرك ئېتىش، كېچىش ئاشىقلارنىڭ تەبىئىتى ئىدى. شۇڭا ئۇمۇ كەچكەنىدى. چۈنكى ئۇ جاندىن كەچمەي تۇرۇپ، جانانغا يەتكىلى بولمايدىغانلىقىنى بىلەتتى. ئۇ خەلقنىڭ قىزىقىشىنى تەرك ئەتتى، ھەقنىڭ نەزىرىگە ئېرىشتى. ئۇ مۇقەددەس سەۋداسىغا مايىل بولدى. رەببى ئۇنى ئۇلارغا بەرگەن ئۆتكۈنچى دۇنيا نېمەتلىرىگە كۆز سالمىغىن. 15-سۈرە، 88-ئايەت. دەپ ئاگاھلاندۇردى. ئەڭ يېقىنلىرىنىڭ نەقىل قىلىشىچە، ئۇ بۇ ئاگاھلاندۇرۇشتىن تارتىپ، ئات، قىزىل تۆگىگە ئوخشاش بۇرۇندىن تارتىپ ياقتۇرىدىغان دۇنيالىقلارغا بىرەر قېتىم قانغۇدەك قاراپ باقمىدى. ئالىم ھادىس قاراپ قالغان بولسا، خۇددى گۇناھ ئۆتكۈزۈپ قويغاندەك كۆزىنى باشقا ياققا بۇراپ، يەرگە قارىغانىدى. قەدىرلىك قېرىنداشلار، رەسۇلۇللا ئەتراپىدىكىلەرنىڭ ساداقىتىنى سۆيگۈ تارازىسى بىلەن ئۆلچىگەن ئىدى. ئۇ ئۈممىتىگە مۇنداق دېگەن ئىدى: ئاللاھ بىلەن قەسەمكى، بىر-بىرىڭلارنى ياخشى كۆرمىگۈچە ئىمان ئېيتقان بولمايسىلەر. ئىمان ئېيتمىغۇچە جەننەتكە كىرەلمەيسىلەر. ئۇ خاتالىق سادىر قىلغانلارنىڭ خاتالىرىنى مېھرى-مۇھەببەت بىلەن تارتتى. بىر سودىيەگە ئوخشاش ئەمەس، بەلكى بىر ئاشىق كۆزى بىلەن ئۇلارغا قارىدى. مەسىلەن، ئۇرۇش مەزگىلىدە ۋەتەن خائىنلىقى جىنايىتى قاتارىدا قوبۇل قىلىنغان بىر خاتالىق سادىر قىلغان خاتىب بىن ئەبى بەلتەئەگە قىلغان مۇئامىلىسى بۇنىڭ تىپ تىپىك مىسالى بولالايدۇ. ئاللاھ رەسۇلى جىھادقا تەييارلىق قىلىۋاتاتتى. باشقىلارمۇ تەييارلىق قىلىۋاتاتتى. لېكىن ھېچكىم قەيەرگە بارىدىغانلىقىنى بىلمەيتتى. ھەتتا بۇنى ئەڭ يېقىنلىرىمۇ بىلمەيتتى. بۇ قېتىملىق سەپەرنىڭ مەككىگە بولىدىغانلىقىنى ھېس قىلغان خاتىپ بىن ئەبى بەلتەئە بۇ ئەھۋالنى بىر پارچە مەكتۇپ بىلەن يېزىپ، مەككىلىكلەرگە مەخپىي ھالدا ئەۋەتتى. بۇ بىچارە ساھابىنىڭ يېقىنلىرى مەككىدە تۇرۇۋاتقان ئەسىرلەرگە ئوخشايتتى. ئۇ بۇ ئارقىلىق ئۇلارغا بىرەر خەتەر يېتىپ قېلىشنىڭ ئالدىنى ئالالايمەن دەپ ئويلىغانىدى. خەت قولغا چۈشۈرۈلدى. خاتىپ رەسۇلۇللاھنىڭ ھۇزۇرىغا ئېلىپ كېلىندى. ھەزرىتى ئۆمەر خاتىپنىڭ بۇ ئىشىنى خىيانەت دەپ قاراپ، رەسۇلۇللاھنىڭ يېنىغا كىرگەندە، ماڭا ئىجازەت بەرگىن، بۇ مۇناپىقنىڭ كاللىسىنى ئالاي، ئى رەسۇلۇللاھ، دېدى. مانا بۇ ۋاقىتتا رەسۇلۇللاھنىڭ ئىلكىدە دۆلەت ۋە زورلۇق دىكتاتور تارازىسىنىڭ ئورنىغا مۇھەببەت ۋە شەپقەت تارازىسىنىڭ تۇرغانلىقىنى كۆرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنى قويۇپ بەر، ئى ئۆمەر، ئۇ ئاللاھ ۋە رەسۇلىنى ياخشى كۆرىدۇ، دېگەنىدى. ئاللاھ رەسۇلى زامانىدا ئابدۇللا ئىسىملىك ئېشەك دەپ لەقىمى بار بىر كىشى بار ئىدى. قىلىقلىرى ئارقىلىق رەسۇلۇللاھنى كۈلدۈرەتتى. ھاراق ئىچكەنلىكى ئۈچۈن رەسۇلۇللاھ ئۇنى جازالىغانىدى. يەنە بىر قېتىم ھاراق ئىچىپ تۇتۇلۇپ قالغان ۋە جازا بېرىلگەنىدى. ئۇنىڭ بىر قانچە قېتىم جازالىغانلىقىنى كۆرگەن بىر كىشى، ئاللاھ لەنەت قىلسۇن، نېمىشقا ھاراقنى تاشلىمايسەن؟ دېدى. رەسۇلۇللاھ، ئۇنداق دېمە، ئۇنىڭغا لەنەت ئوقۇما. ئۇ ئاللاھ ۋە ئاللاھ رەسۇلىنى ياخشى كۆرىدۇ، بۇنى سەن بىلەمسەن؟ دېگەنىدى. ئۇنىڭ مېھىر-شەپقەت تارازىسىنى ئىشلەتكەن ۋەقەلەر ئارىسىدا ئۆزلۈكىدىن ئېتىراپ قىلغان ۋە چىڭ تۇرۇشى بىلەن ئۆتكۈزگەن زىنا سەۋەبلىك ئىبرەتلىك جازا بېرىلگەن گامىد قەبىلىسىگە مەنسۇپ بىر ئايالمۇ بار ئىدى. بۇ ئايالغا شەھۋەت ھۆكمى ئىجرا قىلىنغاندىن كېيىن، شەرىئەت ھۆكمى ئىجرا قىلىنغاندىن كېيىن، ئۇنىڭ ھەققىدە كەلسە-كەلمەس گەپ-سۆزلەر قىلىنغاندا، ئۇنىڭ مۇھەببىتىنى دەلىل قىلىپ كۆرسىتىپ، ئەمدى ئۇنىڭ ھەققىدە ئارتۇق قىلماسلىقىنى تەۋسىيە قىلغان ئىدى. ئارتۇق گەپ-سۆز قىلماسلىقىنى تەۋسىيە قىلغان ئىدى. ئىچىگە ئاشىق كىرگەندە ئىبادەت كۆز نۇرىغا ئايلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن ئىنشا بولۇشى ئۈچۈن. ماڭا بۇ دۇنيادا ئۈچ نەرسە ياخشى كۆرسىتىلدى. ئايال ۋە خۇشبۇي ئەتىر، ناماز كۆزۈمنىڭ كۆز نۇرى قىلىندى، دېگەنىدى رەسۇلۇللاھ سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. نامازنى چۈشەندۇق. خۇشبۇي ئەتىرنىمۇ چۈشەندۇق دەيلى. ئايالنى قانداق چۈشىنىمىز؟ ئىنسان ئايالنى ياخشى كۆرەمدۇ، كۆرمەمدۇ؟ ئەلۋەتتە ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرۈش كېرەك. ئاللاھ رەسۇلىمۇ ئايال زاتىنى ياخشى كۆرگەنلىكىنى ھېچ يوشۇرماي، ئېنىق قىلىپ دەۋاتىدۇ. بۇ مۇئامىلىنىڭ تەڭدىشى يوق. كۈنىمىزدىكى مۆتىۋەر زاتلارغا، ھۆرمەتلىك شەيخلەرگە، ئۆزىنى كۆرسىتىۋاتقان ئۇستازلارغا، ئاياللارغا غەلىتە مۇئامىلە قىلغانلارغا بۇنداق بىر سۆزنى ئېيتقۇزالامسىز؟ ھەرگىز مۇمكىن ئەمەس. بۇنداق دېسە، ئېتىبارى، ئابرۇيىنىڭ تۆكۈلىدىغانلىقىنى ئويلايدۇ. ئەمما رەسۇلۇللاھنىڭ بۇ مەسىلىدە ئۆزىگە ئىشەنچى كامىل ئىدى. نەقىلدە ناماز بىلەن ئايال كىشى ئوخشاش بىر جۈملىدە تىلغا ئېلىنىدۇ. ئىشنىڭ سىرى مانا بۇ يەردە. ئايال كىشى ھېسسىي ۋە ماددىي بىر نېمەت بولۇپ، ناماز ئىبادىي بىر نېمەت. بۇ ئىككىسى قانداق بولۇپ ئوخشاش بىر جۈملىدە يانمۇيان تىلغا ئېلىنىدۇ؟ ئەگەر ئىبادەتلىرىڭىزنىڭ ئىچىگە مۇھەببىتىڭىزنى سىڭدۈرسىڭىز، نامىزىڭىز كۆزىڭىزنىڭ نۇرىغا ئايلىنىدۇ. سۆيگىنىڭىزگە ئىشقىڭىزنى ئىزھار قىلغاندەك، نامازغىمۇ مۇھەببىتىڭىزنى ئىزھار قىلالىسىڭىز، سېنى ياخشى كۆرىمەن ناماز، كۆزۈمنىڭ نۇرى، كۆڭلۈمنىڭ قۇياشىسەن ئەي ناماز دەيسىز. ئاللاھ رەسۇلى دەل بۇنى قىلغان ئىدى. ئەگەر ناماز دۇنيادا سىزنىڭ ئاشىقىڭىز بولسا، نامازدا ئاخىرەتكە ئېلىپ بارىسىز. چۈنكى ناماز دۇنيادا بار، جەننەتتە يوق. ئىبادەت بۇ دۇنيادا بولۇپ، ئۇ دۇنيادا يوق. ئاخىرەتتە ئىبادەت يوق، پەقەت مۇھەببەت بار. جەننەتتە ئىبادەت تۈگەيدۇ، مۇھەببەت داۋام قىلىدۇ. ئۇنداقتا نامازنى دۇنيادا ئوقۇيسىز، ئوقۇغان نامىزىڭىزنىڭ ئىشقى ئاخىرەتتە سىزنى ئەبەدىي شادلىققا ئىگە قىلىدۇ. ناماز ئاشىقىڭىز بولسا قانداق بولىدۇ؟ ناماز ئۆزى تەبلىغچى، دەۋەتچى بولىدۇ. خۇددى ھەزرىتى ئەبۇ بەكرىنىڭ نامىزىغا ئوخشاش، ھەمزىنىڭ جاسارىتىدىن، ئۆمەرنىڭ شىجائىتىدىن قورقمىغانلار ئەبۇ بەكرىنىڭ نامىزىدىن نېمىشقا قورققانىدى؟ ھەزرىتى ئەبۇ بەكىر ئېگىز تاملار بىلەن ئورالغان ئۆيىدە ناماز ئوقۇشقا ئادەتلەنگەن ئىدى. لېكىن ئۇنىڭ نامىزىدا بىر پەرق، يەنى مۇھەببەت بار ئىدى. ئۇ نامازنى ئىشتىياق بىلەن ئوقۇيتتى. ناماز ئوقۇغاندا كۆز يېشى تۆكەتتى، قۇرئان ئوقۇيتتى. ئۇ بۇنى ئاڭلىغانلارغا قاتتىق تەسىر قىلاتتى. ئەڭ ئاخىرىدا بۇ ئەھۋالدىن بىئارام بولغان مەككىنىڭ مۇشرىك كاتتىلىرى ئۇنى ھىمايە قىلىۋاتقان ئىبن دۇغەننەگە شىكايەت قىلدى. پۈتۈن ئىشتىياق بىلەن بېرىلىپ ئوقۇغان نامازنىڭ باشقىچە تەسىرى بولىدىغانلىقى ئېنىق. بۇ يەردە نەزەردىن ساقىت قىلماسلىقى كېرەك بولغان نۇقتا شۇ. بەشەر، يەنى ئىنسان، ئىنسانىي سۆيگۈ بىلەن ئىزھار قىلغان ئىشقى مۇھەببىتىڭىز ئىنساننىڭ فىترىتى ۋە ئەخلاق پاكلىقى بىلەن بىردەك بولۇشى كېرەك. لېكىن بەشەرنىڭ بۇ ھالىنى ئۆلچەيدىغان تارازىسىنىڭ يوقلۇقى مەلۇم. نامازغا بولغان مۇھەببەت ئاللاھنىڭ ئەمرى بىلەن بىر گەۋدە بولۇش مەسىلىسىدە رەببىمىزنىڭ تەلىپىگە جاۋاب قايتۇرۇشىمىز بولۇپ، بۇنى ئۆلچىگۈچى رەببىمىزدۇر. ئەسلىدە قۇرئاندا بايان قىلىنغان ۋە ھەر مۆمىننىڭ قەسەمنامىسى بولۇشى كېرەك بولغان شۇ ئايەت بىر ئاشىق تەلىمى سۈپىتىدە ئالدىمىزدا تۇرماقتا. ئېيتقىنكى، مېنىڭ بارلىق ئارزۇ-تىلەكلىرىم، پۈتۈن ئىبادەتلىرىم، ھاياتىم ۋە ماماتىم ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھ ئۈچۈندۇر. ئالەملەرنىڭ رەببى ئاللاھ ئۈچۈندۇر. 6-سۈرە، 162-ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. ئاشىق پىداكارلىق تەلەپ قىلىدۇ. ئەمدىكى تېما ئاشىق پىداكارلىق تەلەپ قىلىدۇ. ئەندەر قارىخانلىق قېرىندىشىم، ئوبدان بەشتوغراق قېرىندىشىم باركەن، ئاللا سىلەردىن رازى بولسۇن. ئاشىق پىداكارلىق، ئاشىق پىدا قىلىش دېگەنلىك بولىدۇ. ئاشىق پىدا قىلىش دېگەنلىك بولىدۇ. ئابدۇللا ئوغلى مۇھەممەدنىڭ ئۆز ۋاقتىدا ئىنسانلار جەمئىيىتىدە كۆرگەن ۋە ھېس قىلغانلىرىنى باشقىلارمۇ كۆرگەن ۋە ھېس قىلغانىدى. بۇ زۇلمەت قاراڭغۇلۇقتا، قاراڭغۇلۇققا مۇپتىلا بولغانلىقىنى كۆرۈپ يەتمىگەن بولسا، زەيد بىر ئامىر ئۆلىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، بىر سۈرگۈن بىلەن چۆلگە قاچاتتىمۇ؟ ئامىر ئۆلىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، بىر چۆلگە قاچاتتىمۇ؟ ۋەرەقە، ئوسمان بىن ھۇۋەيرىس، ئۇبەيدۇللا بىن جاھش بۇلارنىڭ ئالدىدا كەلگەن كىشىلەر ئىدى. بۇلار قۇرەيشنىڭ ھەق يول ئىزدىگۈچىلىرى ئىدى. بۇلاردىن باشقا ئەتراپىدىكى قەبىلىلەرگە مەنسۇپ بولغانلارمۇ بار بولۇپ، بۇلارنىڭ ھەممىسى ياخشى كىشىلەر ئىدى. لېكىن ئۇلار ئاكتىپ ئەمەس، پاسسىپ ياخشىلار ئىدى. ئابدۇللا ئوغلى مۇھەممەدنى بۇلاردىن ئايرىپ تۇرغان بىر نۇقتا بار ئىدى. ئۇ، يەنى ھەممە نەرسىنى تەرك قىلىپ، ئۆزىنى ھىراغا بەند قىلغانىدى. تىجارىتىنى، ئىشىنى، ئۆيىنى، ئايالىنى، بالىلىرىنى، قېرىنداشلىرىنى، دوستلىرىنى، قەبىلىسىنى، قەۋمىنى ۋە شەھىرىنى تەرك قىلغانىدى. بۇ بىر پىداكارلىق. داۋا ئادىمى ۋاز كېچىش ۋە پىداكارلىق ئابىدىسى بولالمىسا، ھېچبىر نەرسىنىڭ ئادىمى بولالمايدۇ. ھەر يېڭى پىكرى، يېڭى ئاڭلىغان خەۋەر بولغان، قەيەردىن گەپ بولسا شۇ يەردىن قوشۇق سالىدىغان، ئەمەلىيەتتە ھېچبىر ئىش قولىدىن كەلمەيدىغان ئوقۇمۇشلۇقلار شارائىتى بولمىغانلىقتىن ئەمەس، بەلكى پىداكارلىق قىلالمىغانلىقى ئۈچۈن بىر ئىشقا مۇۋەپپەق بولالمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىگەم بىزنى بۇ كىتابنى تەرجىمە قىلىشقا باتۇر قارىخانلىق قېرىندىشىمىزغا نېسىپ قىلغانغا ئوخشاش، باشقا بىر قېرىندىشىمىزغا بۇنى بېسىپ بېرىشكە نېسىپ قىلدى. ئەمدى بىزگە بۇنى ۋاقتىمىزنى پىدا قىلىپ، سىلەرگە مۇشۇ سائەتلەردە ئوقۇپ بېرىش بىزگە نېسىپ بولدى. ئەلھەمدۇلىللا. ئاشىق پىداكارلىق كۆرسىتىش بولۇپ، ئۇنى ئەمەلگە ئاشۇرالايدىغانلار ھەر دائىم ئاسانلىقنى ئىگىلەيدۇ، دەپتۇ. داۋا ئادىمى ۋاز كېچىش ۋە پىداكارلىق ئابىدىسى بولالمىسا، ھېچ نەرسىنىڭ ئابىدىسى بولالمايدۇ. ھەر يېڭى پىكرى، يېڭى ئاڭلىغان، خەۋەردار بولغان، قەيەردىن گەپ بولسا شۇ يەردىن قوشۇش سالىدىغانلار ئەمەلىيەتتە ھېچبىر ئىشنى قولىدىن كەلمەيدىغان ئوقۇمۇشلۇقلار، شارائىت بولمىغانلىقتىن ئەمەس، بەلكى پىداكارلىق قىلالمىغانلىقى ئۈچۈن مۇۋەپپەق، ۋۇجۇدقا چىقىرىشقا مۇۋەپپەق بولالمايدۇ، دېيىلىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاشىق پىداكارلىق كۆرسىتىش بولۇپ، بۇنى ئەمەلگە ئاشۇرالايدىغانلار ھەر دائىم ئاز سانلىقتىن ئىگىلەيدۇ. ئاللا رەسۇلىنىڭ پەيغەمبەرلىكتىن كېيىن بېشىدىن ئۆتكۈزگەن ئادەم يوقلۇقى دەۋرى باشتا پىداكارلىقتىن تارتىپ، ئاشىقنىڭ ئۈچ رۇكنىسىغا ئىگە بولغان كىشىلەرنىڭ يوقلۇقى ئىدى. بۇنى بىر قېتىم بۇ ھەقتە ھەسرەت بىلەن ئېيتقان شۇ سۆزىدىن بىلىۋالالايمىز. ئىنسانلار تۆگىگە ئوخشايدۇ. بەزىدە 100 تۆگىنى بىر يەردە تاپالايسەن، ئەمما ئىچىدىن مىنگۈدەك بىرسى چىقمايدۇ. ئىبن سەئد نەقىل قىلىپ مۇنداق دېگەن: ھەزرىتى ئۆمەرنىڭ خەلىپىلىك دەۋرىدە بىر قېتىم ئۇ سورۇندا ئولتۇرغانلاردىن مۇنداق سورىغانىدى: ئاللاھتىن پەقەت بىر نەرسىلا تىلەيدىغان بولساڭلار، نېمىنى تىلەيتتىڭلار؟ سورۇندىكىلەردىن بەزىلىرى سەدىقە قىلىش ئۈچۈن بىر ئۆيگە لىق كەلگۈدەك ئالتۇن، كۈمۈش، بەزىسى جەننەت دېدى. نۆۋەت ھەزرىتى ئۆمەرگە كەلگەندە مۇنداق جاۋاب بەردى: ئاللاھتىن بىر ئۆي توشقۇدەك سالىم، مۇئاز، ئەبۇ ئۇبەيدەگە ئوخشايدىغان كىشىلەرنىڭ بولۇشىنى تىلەيتتىم، دەپتۇ. ئانام دادام ساڭا پىدا بولسۇن، ئى رەسۇلۇللا! تۇنجى قۇرئان نەسلىدىن پات-پات ئاڭلىنىپ تۇرىدىغان بۇ سۆز يەر يۈزىدە كۆرگىلى بولىدىغان پىداكارلىقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ئىدى. بۇنى ئېيتىش ئاسان، لېكىن ئەمەلگە ئاشۇرۇش قىيىن ئىدى. تۇنجى قۇرئان نەسلى ئىچىدە شۇنداق كىشىلەر بار ئىدىكى، جەڭ مەيدانىدا كاپىر دادىسى بىلەن ئېلىشىشقا مەجبۇر بولغان ۋە دادىسىنى ئۆلتۈرگەن ئىدى. ئەبۇ ئۇبەيدە بىن جەرراھ ۋە مۇئاز بىن ئامىر بىن جەمۇھمۇ بۇلاردىن ئىدى. بۇ ئاقىۋەت خۇدىنى يوقىتىپ قويغانلىق ئەمەس، بەلكى بۈيۈك بىر پىداكارلىق ئىدى. ئەبۇ ئۇبەيدە قولىدىن كېلىشىچە ئۆزىنى دادىسى بىلەن ئۇچرىشىپ قېلىشتىن تارتقان بولسىمۇ، دادىسى ئۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن ئۇنىڭ ئارقىسىدىن قوغلاپ كەلگەن، ئۇ مۇقەددەس دەپ بىلگەن نەرسىلەرگە ئېغىر ھاقارەت قىلىپ، ئۇنى مەجبۇر قىلغانىدى. شۇنداقتىمۇ ئەبۇ ئۇبەيدە دادىسىنى ئۆلتۈرۈشكە مەجبۇر قالغانلىقىنى ھېچقاچان پەخىرلىنىپ ئېيتىپ باقمىدى. چۈنكى بۇ ئۇنىڭ ئۈچۈن ئاشىق بولغان ئىمان يولىدا بېرىشى كېرەك بولغان پىداكارلىق ئىدى، قەدىرلىك قېرىنداشلار. ئاشىقلار ئارقىسىغا قارىمايدۇ. ئارقىسىغا قارىغانلار ئاشىق بولغۇچىلار ئەمەس، ئاشىقتەك كۆرۈنگەنلەردۇر. ھەزرىتى لۇت بىلەن ئايالىنى ئايرىغان مانا بۇ ئىدى. لۇتنىڭ كۆزى ئارقىدا قالمىدى، لېكىن ئايالىنىڭ كۆزى ئارقىدا قالغانىدى. كۆزى ئارقىدا قالغانلارنىڭ ئەمەلىيەتتە كۆڭلى ئارقىدا قالدى دېگەن گەپ. ئاللاھمۇ ئۇنىڭ بەدىنىنى كۆڭلى قالغان يەردە قالدۇرۇپ قويدى. قۇرئاندا ئىبرەت خاتىرىسى سۈپىتىدە ياد قىلىنغان پىرئەۋننىڭ ئايالى ئاسىيە بىر ئاشىق ئىدى. ئۇ مۆمىن سۈرىسىگە ئىسمى بېرىلگەن مۆمىن كىشىگە ئوخشاش ئىمانىنى ساقلىيالايتتى ياكى ھەزرىتى مۇساغا ئوخشاش يۇرتىنى تاشلاپ كېتەلەيتتى. لېكىن بۇلارنى قىلمىغانلىقى ئۈچۈن ئېرى پىرئەۋننىڭ قىيىن-قىستاققا ئېلىشىغا دۇچار بولدى. ئۇ، بۇ شۇنداق ئېغىر قىيىن-قىستاق بولۇپ، ئاقىۋىتى ئۆلۈم بىلەن ئاخىرلىشاتتى. مانا مۇشۇنداق ئەھۋالدا ئاسىيەگە كۇپۇرنى تاڭغان ئېرىغا دېگەن شۇ تىللارغا داستان سۆزلىرىنى ۋەھىي ئىنسانلىق تارىخىنىڭ مېڭىسىگە يازدى. ئى رەببىم، دەرگاھىڭدىن ماڭا جەننەتتىن بىر ئۆي بىنا قىلغىن. مېنى پىرئەۋندىن ۋە ئۇنىڭ يامان ئەمەلىدىن قۇتۇلدۇرغىن. مېنى زالىم قەۋمدىن قۇتۇلدۇرغىن. 66-سۈرە، 11-ئايەت. پىرئەۋننىڭ مۆمىن ئايالى ئاسىيەنىڭچە بولغاندا، قۇتۇلۇش ئىمانسىز ياشاش ئەمەس، ئەكسىچە، ئىمان بىلەن ئۆلۈش ئىدى. ئۇ شۇنداق قىلدى ۋە ئاشىقلار كارۋىنىغا قوشۇلدى. ھەزرىتى نۇھ بىر ئاشىق ئىدى. قۇرۇقلۇقتا كېمە ياساشنى ئادەتتىكى چۈشەنچە بىلەن ئىزاھلىغىلى بولمايتتى. قۇرۇقلۇقتا كېمە ياسىغانلار ۋە قۇرۇقلۇقتا كېمە ياسىغانلارغا ئەگەشكەنلەر ھەممىسى داۋاسىغا ئاشىق بولغانلار ئىدى. ھەزرىتى ئىبراھىمنىڭ ئوتقا سەكرىشىنى ئىچىدە ئاشىق بولغان بىر ئىماندىن باشقا نېمە بىلەن ئىزاھلاش مۇمكىن؟ ئوتنىڭ ئۇنى كۆيدۈرمەسلىكى ئارقىلىق بېرىلگەن دەرس مۇنداق ئىدى: ھەرقانداق بىر نەمرۇتنىڭ ئوتى ئىمان ۋە ئاشىقنى كۆيدۈرەلمەيدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۇلارنىڭ ھەممىسىنى ئاشىقنىڭ پىداكارلىق تەرىپىگە يېزىلىشى كېرەك. ئاللاھمۇ مۇشۇنداق قىلدى. ئەگەر سىز تۇپراق بولسىڭىز، تىكەنگە ئەمەس، گۈلگە تۇپراق بولۇڭ. ئەگەر سىز سۇ بولسىڭىز، قاچا-قۇچا يۇيىدىغان سۇ ئەمەس، بەلكى زەمزەم بولۇڭ. ئەگەر سىز تاش بولسىڭىز، ساراڭنىڭ قولىدىكى تاش ئەمەس، ھەجەرۇل ئەسۋەد بولۇڭ. ئەگەر سىز پالتا ياكى پىچاق بولسىڭىز، ئىبراھىمنىڭ قولىدىكى پالتا ياكى پىچاق بولۇڭ. ئەگەر سىز تاغ بولسىڭىز، ئۇھۇد تېغى بولۇڭ. ئەگەر ئىنسان بولسىڭىز، پاسسىپ ياخشى ئەمەس، ئاكتىپ ياخشى بولۇڭ. قەدىرلىك قېرىنداشلار، ئەڭ ئاخىرقى مەۋزۇ قولۇمدا بار ئاشىق دېگەن مۇشۇ تېما بىلەن بۈگۈنكى دەرسىمىزنى ئاياغلاشتۇرىمىز. قۇلىقىڭلار مەندە بولسۇن. ھازىر قىلىۋاتقان دەرسىمىز قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن دەرسنىڭ ئاشىق مەۋزۇسىنى پۈتتۈرۈش ئالدىدا تۇرۇۋاتىمىز. قولۇمدا بار ئاشىق. يۈرىكىڭنى قالقان قىل، خاتىرجەملىك ئىچىدە بولىسەن. ھاردىم دېمە ھەرگىز، كۆكسىگە يۈرىكىدىن باشقا تۇمار ئاسقانلار ھېرىپ قالىدۇ. كۆكرەك قەپىسىڭ ئازابتىن بىر تۈگمەن تېشىدەك يۈرىكىڭنى ئەزگەندە، ئاشىق بارمۇ يوق، بۇنىڭغا قارىغىن. ئەگەر بولسا، تاغلار كەلسىمۇ پەرۋا قىلما. چۈنكى ئاشىق ئازابنى ھاياتقا ئايلاندۇرىدىغان بىر ئىكسىر، ئابى ھايات. دەردكە ئاشىق بولغانلارنىڭ، ئەي تېۋىپ، قولۇڭدىن كەلسە، يارامغا قولۇڭنى سۈرمە. يار قولىدىن كەلگەندۇر بۇ يارا، مەلھەم سۈرمە. دېيىشىنىڭ سىرى مانا بۇ يەردە ئىدى. بۇ سىرنى تاپقانلاردىن بىرسى، سەۋدانىڭ باش ئۇستازى مۇنداق دېمىگەنمىدى؟ مەن دەردلەرنىڭ پەيغەمبىرى. ئاشىق بولسا ئەگەر، ساڭا ھەزرىتى ئەلىنىڭ سىففىن ئۇرۇشى ھارپىسىدا ئوغلى مۇھەممەدكە دېگەن سۆزىنى دەيمەن. تەۋازۇل جىبال ۋەلا تەزۇل. تاغ سىلكىنسىمۇ سەن سىلكىنمە، دەپتۇ. دەردنى ئىشتىياق بىلەن ھەسەلگە ئايلاندۇرۇشنىڭ چارىسىنى ئىزدە ۋە يۈرەك يارىلىرىڭغا، خىيالىڭنىڭ ۋە ئۈمىدىڭنىڭ ئۈزۈلگەن يەرلىرىگە، مازارلىقىغا ئايلانغان جايلىرىغا سۈر مەلھەم دەپ. پەرۋا قىلما خائىنلارغا، خىيانەتلەرگە. ئۇلار دەردنى ئاشىققا ئايلاندۇرالمىغان بىچارىلەر. ئۇلار دەردلەردىن ئۆتكۈنچى خۇشاللىقنى ئارتۇق كۆرگەن ئاشىق دىۋانىلىرىدۇر. ئۇنتۇما، دىۋانىلىرىدۇر. ئۇنتۇما، مىڭ خۇشاللىق بەرمىگەننى بىر دەرد بېرەلەيدۇ. دەردنى ئاشىقنىڭ تۈگىمەس ئېنېرگىيەسىگە ئايلاندۇرۇشنىڭ چارىسىنى ئىزدە. يۈرەكنىڭ يادرو ئېنېرگىيە كۈچى مەركىزى ئىكەنلىكىنى ئەسلە. سۆيگەن ۋە ئىشەنگەن بىر يۈرەك ھەرقانداق يادرو ئېنېرگىيە كۈچ مەركىزىدىنمۇ ئېشىپ چۈشىدۇ. بىلگىنكى، ئۈمىد ھەققىدە سۆز قىلغان ھەر ۋاقتىڭدا ئاشىقتىن سۆز قىلىۋاتقان بولىسەن. چۈنكى ئۈمىد ئاشىقنىڭ پەرزەنتى، ئاشىقسىز ئۈمىد قونچاقلارغا ئوخشايدىغان بولۇپ، ئۇنى ئويناپ كورنىتىپ تاشلىۋېتىسەن. ئۈمىد ئۈزۈلدى دېمە، توغرىسىنى ئىشقىڭنىڭ تۈگىگەنلىكىنى ئېيت. ھە، راست. ئاشىق تۈگەپ قالامدۇ؟ شۇنداق. ئەگەر پانىيدىن ئۆلۈملۈك بولغانغا ۋە ئۆلۈملۈك بولغۇچىغا باغلانغان بولسا، شۇنداق بولىدۇ. ئۇ ئەسلىدە ئاشىق كۆرۈنۈشتىكى ھەۋەس بولۇپ، ھەۋەس ئۆزىگە قۇل قىلىدۇ. ئاشىق ئازاد قىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىر ھېس تۇيغۇنىڭ ئاشىق ياكى ئۆتكۈنچى ھەۋەس ئىكەنلىكىنى بىلمەكچى بولساڭ، رەڭگىگە قارىغىن، قارا سەۋدامۇ ياكى ئاق سەۋدامۇ؟ سەۋدانىڭ قارىسى قۇلغا ئايلاندۇرىدۇ، ئېقى ھۆر قىلىدۇ. ھۆر قىلغان ئاشىق مۇھەببەت دەپ ئاتىلىدۇ. مۇھەببەت يۈرەككە چۈشكەن بىر ئۇرۇق، ھەر باشاقتا 100 دانە ھوسۇل بېرىدىغان يەتتە باشاققا ئوخشاش، يەتتە تۈگىمەس بەرگۈچىدۇر. ئۇ ھەر نەرسە ئىشلەتكەنسېرى تۈگەيدۇ. مۇھەببەت ھەرگىزمۇ تۈگىمەيدۇ. چۈنكى مۇھەببەت ئەبەدىي بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىر ھېس تۇيغۇنىڭ ساڭا يوپۇرۇلۇپ كەلگەن زۇلمەتنىڭ قارا يۈزلۈك، قارا ۋىجدانلىق، قارا كۈچلىرىنى مۇھەببەت قالقىنى بىلەن چېكىندۈرەلەيسەن. ئۇلار مەغلۇپ بولدى. ئۇلار نەپرەتنىڭ قولى قان بىلەن بولۇپ قالغان ۋەكىللىرى. سەن غەلىبە قىلدىڭ، چۈنكى سەن ئاشىق فرونتلىرىدا، ئاشىقنىڭ سېپىدا يەر ئالدىڭ. بىر ئىشنى قىلغاندا، پىلانلىغاندا تېخىمۇ ئۇنتۇما. ياشاۋاتقان جۇغراپىيەنى ئۇنتۇما. ئازابنى، دەردنى ئۇنتۇما. ۋادى ئەل كەبىر، ساكارىيا، نىل، سەيھۇن، جەيھۇن، سىردەريا، ئامۇدەريا، تۇنا، فىرات، دىجلە. بۇ دەريالاردا سۇ ئەمەس، ئاشىق ئاقتى. بۇنى ئۇنتۇما. مەدىنىدە، مەككە، مەدىنىدە، ئىستانبۇل، قاھىرە، قۇرتۇبا، گىرناتا، باغداد، شام، بۇخارا، سەمەرقەنت، بۇ شەھەرلەرنىڭ ئاشىققا بېغىشلانغانلىقىنى ئۇنتۇما. سېنىڭ قارا، سېرىق، ئاق تەنلىك قېرىنداشلىرىڭنىڭ بارلىقىنى، يۈرىكىڭنىڭ ئاسىيا، ئافرىقا، ياۋروپا، ئامېرىكا تەرەپلىرىنىڭ بارلىقىنى ئۇنتۇما. بىر ئىشنى قىلغاندا، پىلانلىغاندا، چوقۇم مۇنداق باشلىشىڭ كېرەك: قولۇمدا ئاشىق بار. ئۇنداق بولسا، قەدىرلىك قېرىنداشلار، 3A فورمۇلاسىدىن ئاشىق، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولۇش ئۈچۈن 3A فورمۇلاسى دېگەنتۇق. قايسىتى؟ ئاشىق، ئاتاش، ئائىدىيەت. ئىنشائاللا، ئاشىقنى بۈگۈن تۈگەتتۇق. ئىنشائاللا، كېلەر سائىتىمىزدە ئاتىۋېتىش، ئاتاش ئۆزىنىچۇ، ئائىدىيەتنى، ئاتاشنى چۈشەندۈرىمىز، قەدىرلىك. بېغىشلاش، ئۆزىمىزنى بېغىشلاش. ئاكتىپ ياخشىلار ئۆزىنى بېغىشلايدۇ، دەپتۇ. قېنى، بىز نەلەردىن كەتكۈزۈپ قويدۇق؟ بۇ دەرسلەرنى، ئىنشائاللا، تەقىب قىلساڭلار، ياكى بولمىسا تور كىتابتىن بۇ كىتابنى چۈشۈرۈپ ئۆزۈڭلار ئوقۇساڭلار، ئاندرويد ئەپ كىتابلىرىمىزنىمۇ چۈشۈرۈپ ئوقۇساڭلار، ئىنشائاللا ئۆزۈڭلارگە پايدا. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولۇشنىڭ ئۇسۇلىنى ئۆگىنىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق بوپتىكەن، ساھابىلار قانداق بوپتىكەن، ئۇلارنىمۇ ئانالىز قىلىمىز، ئۆزىمىزگە ئۆزلەشتۈرىمىز ئىنشائاللا. بىزمۇ پاسسىپ ياخشىلىقنى تاشلاپ، ئاكتىپ ياخشى بولۇشقا، ياماندىن، ئەسكىدىن نېرى بولۇش ئۈچۈن، ياكى بولمىسا ئۇلارنىڭ ئازىلىشى ئۈچۈن ئاكتىپ ياخشىلارنىڭ كۆپىيىشكەنلىكى مۇقەررەردۇر. ئىنشائاللا، تېخىمۇ كۆپ ئاكتىپ ياخشىلىرىمىزنىڭ دۇنياغا كېلىدىغانلىقىنى، قۇرئانىي بىر نەسىلنىڭ قۇرئان بىلەن ئىنشا بولىدىغان، بۇ ئاشۇ ئىنشا بولغان ساھابىلەرگە ئوخشاش، پەيغەمبىرىمىزگە ئوخشاش، بىزنىڭمۇ ئىنشائاللا قۇرئاننىڭ پېشىنى چىڭ تۇتقان ۋاقتىمىزدا سۈننەتتىنمۇ ئېزىپ كەتمەي ماڭالايدىغانلىقىمىزنى بىز بۇنىڭغا ئىشەنگەن، ئىشىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا بۈگۈن مېنىڭ دەيدىغىنىم تۈگىدى. ئىنشائاللا ئەتە يەنە مۇۋاپىق بىر زاماندا سىلەر بىلەن بېغىشلاش، ئاتاش، 3Aنىڭ ئىككىنچى Aسى ئاتاشنى سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ ئۆتىمىز. ئۇ چاغقىچە ۋە بۇنىڭدىن كېيىنمۇ ئىنشائاللا خاتىرجەم بولاڭلار، سالامەت بولاڭلار، ئىمانىڭلار ئىنشائاللا تېخىمۇ كۈچلەنگۈسى، ئىمانىمىز كۈچلەنگۈسى، بىلىمىمىز ئارتقۇسى، ئىبادەتلىرىمىز كۆز نۇرىمىزغا ئايلانغۇسى، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.